السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ السلام ورحمۃ اللہ۔ محترم سامعین اکرام، ہمارا نورانی قاعدے کے اندر سبق تختی نمبر 11 تک مکمل ہو چکا ہے۔ آج انشاءاللہ ہم تختی نمبر 12 کا مطالعہ کریں گے۔ اس تختی کے اندر آپ کو شد کے متعلق بتایا جائے گا کہ جس حرف کے اوپر شد آ جائے اس کو نرمی سے نہیں سختی سے ادا کریں گے۔ جیسے کہ ہم آج اسی سبق کے اندر دیکھیں گے کہ شد والا حرف وہ کیسے سختی سے ادا ہوگا۔ آئیے شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ با زبر اب، با زبر با، حمزہ با زبر اب، با زبر با، اب، اب، حمزہ با زبر اب، با زیر بی، حمزہ با زبر اب، با زیر بی، اب بی، اب، حمزہ با زبر اب، با پیش بو، حمزہ با زبر اب، با پیش بو، ابو، ابو، اب، اب، ابی، ابی، ابو۔ ابو، ہونٹوں کو سختی سے ملائیں گے پھر یہ حرف ادا ہوگا۔ اب، اب، ابی، ابی، ابو۔ ابو، حمزہ با زیر اب، با زبر با، حمزہ با زیر اب، با زبر با، اب، اب، حمزہ با زیر اب، با زیر بی، حمزہ با زیر اب، با زیر بی، ابی، ابی، حمزہ با زیر اب، با پیش بو، حمزہ با زیر اب، با پیش بو، ابو، ابو، ابا۔ ابا، مل کے پڑھیں۔ ابا، ابا، ابی، ابی، ابو۔ ابو، حمزہ با پیش اب، با زبر با، حمزہ با پیش اب، با زبر با، ابا۔ ابا، حمزہ با پیش اب، با زیر بی، حمزہ با پیش اب، با زیر بی، ابی۔ ابی، حمزہ با پیش اب، با پیش بو، حمزہ با پیش اب، با پیش بو، ابو، ابو، ابا، ابا، ابی، ابی، ابو۔ ابو، دو زبر کے ساتھ حمزہ با زبر اب، با الف دو زبر بن، حمزہ با زبر اب، با الف دو زبر بن، ابن، ابن، حمزہ با زبر اب، با دو زیر بن، حمزہ با زبر اب، با دو زیر بن، ابن، ابن، حمزہ با زبر اب، با دو پیش بن، حمزہ با زبر اب، با دو پیش بن، ابن، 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 ابن۔ ابن، حمزہ با زیر اب، با الف دو زبر بن، حمزہ با زیر اب، با الف دو زبر بن، ابن، ابن، حمزہ با زیر اب، با دو زیر بن، حمزہ با زیر اب، با دو زیر بن، ابن، ابن، حمزہ با زیر اب، با دو پیش بن، حمزہ با زیر اب، با دو پیش بن، ابن، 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 ابن۔ ابن، اونچی آواز سے پڑھیں، مل کے پڑھیں۔ حمزہ با پیش اب، با الف دو زبر بن، حمزہ با پیش اب، با الف دو زبر بن، ابن، ابن، حمزہ با پیش اب، با دو زیر بن، حمزہ با پیش اب، با دو زیر بن، ابن، ابن، حمزہ با پیش اب، با دو پیش بن، حمزہ با پیش اب، با پیش اب، با دو پیش مل کے پڑھیں۔ حمزہ با پیش اب، با دو پیش بن، حمزہ با پیش اب، با دو پیش بن، ابن، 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 ابن۔ ابن، حمزہ تا زبر ات، تا زبر تا، حمزہ تا زبر ات، تا زبر تا، اتا، اتا، حمزہ تا زبر ات، تا زیتی، حمزہ تا زبر ات، تا زیر تی، اتا،
اتی اتی حمزہ تا زبر ات تا پیش تو حمزہ تا زبر ات تا پیش تو اتو اتو اتا اتا اتی اتی اتو اتو آواز کو ملانے کی کوشش کریں حمزہ تا زیر ات تا زبر تا حمزہ تا زیر ات تا زبر تا اتا اتا حمزہ تا زیر ات تا زیتی حمزہ تا زیر ات تا زیر تی اتی اتی حمزہ تا زیر ات تا پیش تو حمزہ تا زیر ات تا پیش تو اتو اتو اتا اتا اتی اتی اتو اتو حمزہ تا پیش ات تا زبر تا حمزہ تا پیش ات تا زبر تا اتا اتا حمزہ تا پیش ات تا زیتی حمزہ حمزہ تا پیش ات تا زیر تی اتی اتی حمزہ تا پیش ات تا پیش تو حمزہ تا پیش ات تا پیش تو اتو اتو اتا اتا اتی اتی اتو اتو حمزہ تا زبر ات تا الف دو زبر تن حمزہ تا زبر ات تا الف دو زبر تن اتن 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 حمزہ تا زبر ات تا دو زیتن حمزہ تا زبر ات تا دو زیر تین اتن اتن حمزہ تا زبر ات تا دو پیشتن حمزہ تا زبر ات تا دو پیش تن اتن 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 اتن